أكسين والكسبان أيكونه سلازي تلمت بزوء بيت مدري تلمت سوصل وصاي بهدوء يتبع حوار ناي سلام ناي العد ناي حزبه وقلنا ناي قاسي ناي عوض ودي لوري صلاح تمارون كوميني እዚህና ወላ አጋይሽና ተቋዒዞም ወሃብ ዝነበሩ ኣብ መቐለ ወፃኢ መፂኦም ከም ዘለው ኣብ ጉዕዞ ስለ ዝፅንሑ ናብ ኣዳራሽ በብሳሕ ንእሽተይ ጉለላ ክህሉ ከም ዝኽእል ሓሳብ ጌርና